واجہ دگہ سوالے ہستیں، سوال اش انت کہ براتے سوال کتگ، ساری ہفتگ مئے کرا سوالے بچتگ۔ آ برات گوشی کہ آ کوان جانوراں کہ اسلام ءَ آوانی جو ہستیں کشگ ءِ حکم داتا یا کہ آوانی کشگ جائز ہیں؟ حضرت عائشہ رضی اللہ عنہا بیان فرمائنی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، خمس من الدواب كلهن فسق يقتلن في الحل والحرم، الكلب العقور والغراب والهدأ والعقرب والفأر۔ فرمان رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت کہ پنچ ہنچیں جانوراں آ حرم ءِ توکا ہم آہانی کشگ جائز ہیں، ڈنا ہم۔ اچھا۔ اور چونایا حرم ءِ حدود تہا شکار منع ہیں، ناجائز ہیں۔ اچھا۔ توری حلالیں جانورے بہ بی، حرم ءِ حدود تہا، کوہانی تہا، تو آئی ءَ جت نہ کنے، کشت وارت نہ کنے۔ جی۔ الا ہما جانورے کہ تو وت داشتے، تئی ذاتی، آئی ءَ تو کشت کنے۔ جی۔ بلے اودے مرگ بہ باں، بالی تو آہاں جت نہ کنے، یا سید بہ باں، ہرچی کہ حرم ءِ حدوداں، آہانی جنگ جائز نہ ہیں، حلالیں جانورانی ہم۔ جی۔ بلے اے پنچیں جانورانی کشگ حرم ءِ حدود تہا ہم جائز ہیں، ڈنا ہم۔ پرچا کہ اے ہنچیں پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائنت، كلهم فسق، اے ہنچیں جانوراں خبیثیں کہ اے مردمانا نقصان دیاں، اذیت دیاں۔ جی۔ انت فرمائنت، الكلب العقور، ہما دپچٹیں کچک کہ وحشی اے۔ چونایا عموماً رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیاہیں کچکے کشگ ءِ حکم داتا کہ اگاں کچکے مکمل سیاہ بوت، مکمل آ کشگ بہ بی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، آ شیطان ایں۔ اچھا۔ بلے اے اگاں عام کچکے کہ وحشی مردماں و جانوراں دریت و دور داں کشی، اے وڑیں کچک ءِ کشگ ہم، اے وڑیں کچکا مردم بکشی یا حرم ءِ حدودیں یا ڈنا، اے وڑیں کشگ جائز ایں۔ ہڑکئی کچک۔ ہڑکئی کچک، جی۔ جی۔ دومی والغراب، غراب ہمے کلاگیں، اشی کشگ ءِ ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم اجازت داتا۔ علماء گوشاں اے ہمے سبزی کہ ترک کشتگاں، اشاں نقصان داں۔ اور گوشاں ہمے وڑا اے لہتے لکھی کہ ہشترے کوپگ سرا کے تاکہ ہشترے چماں ہم ٹک جنت و کشگ ءِ کوششا کن ہمے غراب۔ اور چہ شیطانی ہم باز ہمے وڑا مردمانی دستا اگاں گونڈین یا ای ما وتی چماں گوں دیتا گونڈو یا اگاں کیسے دستا کاغذے چیزے ما چانپتے رو۔ جی ہاں۔ جی ہاں، اے لہتے ہنچیں چیزاں کہ مردم ءَ نقصان دیاں۔ جی ہاں۔ سیمی الحدأ، حدأ ہمے ڈونڈواریں جانور ءَ گوشاں مرگی، اے ہمے گراب کلر پیمیں مرگی، بلے کمو چو مستریں، آئی سنٹ و جند چو ہمے گراب کمو چہرہ اداں، جی۔ بلے گراب نہ ایں۔ اے ہم گیشتر ہمے ثمار ممار ہرچی کہ شہ مردم کشی فصل، اے ہم شہ خراب کا، مردم ءَ نقصان داں۔ اچھا۔ اور ہمے وڑا استریا جامعہ، سیدنی جامعہ ہا، آہانی تحقیق مطابق اے مرگ جنگل ہم مانداری۔ ہمو بلاہیں آسے کپتگ نا استریا چیزے جی۔ سالا سال یا پیسر یا چیزے وقتا۔ جی۔ اے لہتے علماء تحقیق کتا، لہتے گوشاں گرمی وجہ ءَ آس چیز بوتا۔ او لہتے علماء گوشی ہمے مرگ ءِ وجہ ایں کہ اے وتی ہمے سنٹا و بانزلاں زوری گوں اے دگہ مرگانی وتی ہمراہانی ہوریا اے جنگل و منگل ءَ مان داری۔ پمشا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اشی کشگ ءِ حکم داتا۔ اچھا۔ والعقرب، عقرب گرمک، اے ہو معروف ایں کہ مردم ءَ بواتاں 24 گھنٹہ آئی درد ہر وڑا ایر ایں تو دوا چیزے جنے، ما دوا اثر ہستیں، اثر کٹی پدا ہاں۔ درد شروع ایں۔ یعنی مردم ءَ نقصان داں۔ جی۔ والفأر، مشک۔ ہاں۔ اے ہم ہمیں مشک کہ لوگانی توکا بھی ہم مردم ءَ بازیں نقصانے داں، بیماری داں، اور عموماً مشک مشہور ایں کہ سہرا دزی نیلی۔ جی۔ لوگ تا اگاں سہرے چیزے سر ظاہرا بو مشکی دزی با۔ دگہ مشکے تہا باز بیماری ما اگاں تو ویران طبقے ششتا آئی تہا برو تو ندی نان بورے تے بیماری سبب بوت کن۔ جی۔ پمشا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے جانورانی کشگ ءِ حکم داتا کہ اے جانور مردماں نقصان دیاں۔ جی۔ علماء گوشاں ہر ہما جانورے بغیر اے پنچیناں چہ ابید ہر ہما جانورے کہ آ ہمشانی وڑینے مردماں نقصان داں، آئی کشگ جائز ایں۔ جزاک اللہ خیر۔